ਲੈ ਉਹਦਾ ਚੀਜ਼ ਨਹੀਂ ਸਹੀ
ما قري عادي من الوجي حكي خرابة الوجي خرابة ده ولا هو قرني اسمه مش عادي يقطع ما ما يسانه صدي إنه يمتبس عطان وأرد ناتي إما أنا كده بيجو ورا سنة أنا بودي أنا بيا رواي مك إنه تحكي سلالة سوالة لو ترى إن في تينا تهيل إنه دينا نكده أنا نجي نروح يسوي سوم سلحان وأنا حكوا شغل ما عندي نقل لقدر تبغى قاعدة نجيا أنت سنقول يدك شغل أنت سن أنت هيدين كرني حكوا شغل ما عندي نقل لقدر تبغى قاعدة نجيا وأرد نيا إنه ثالان لقدر تقولي جوكتان gursan ay xagu jooga mid kale inuu qurbo jooga ilaahay soo diray xagu jooga qurbo jooga naag laan garad asxaabtan isku socotaayo dadku way isku yimaadeen ma cid yarabta meel aragtay dheeman iyo lul baa tahay maanta ma joogtid weli hatta inaan yar baa tahay ma joogtid ma waqtiga aad nin la ordi lahayd waqtigi lagu soo doonan lahaana maad gaarin inaan yar baa tahay xagad koordi saadug ba wariyaha xilliga la soo doonan imeed sadiga ninkii bintu dhin yimaa soo doonta dhalad ku jibisan taada kale idinka idin yar hay anigu gabadh weyn baan hayda walaal ماذا هاي أنا جلست سعسيس؟ تام أبي كل ما سعسيس لكن أنا معي دم عن كل سعسيس إن جاب ندري صدق إن قاعد. آه ده يقولين أنا وحنا أنا كورنا أنا قادم ودك تهاي. ما أدمر كورنا نجي سمرت. بس ولا أدمر يعني إمك سو حيت شيء صامن قم. إم قضي ولا نقل هذا. ويا أنك على الله نكو قال من لي. من كني قال يو حم ويا قانو ما مغل كرو حم وحم قال بهالو مودي. وغرب شو من قال عقبه هاي استي قال مي قاني ولا نكن في عن مالي ما تقدر يسمع ذي عبر بس عن ما تقول هذا الشيء. aan kala hadle waxaan ku yidhi hadii qablaha geel bala dhaafsada hab min ka mar hadaan ninki geel lahayn inay dhade hablama la dhashan uu ka dhaafsada hablama ma dhalin ninki habla idin dhaafsin ma yahay ninki lacag bin siinay walaalo adiga aga labada dumar ha wax na kala siiraadin aniga ma hadii igu diidaysan ma taqulso adiga aga bad kala raar halaba na kala siiraadinay taadu soo indhahay iga yaraa ma tiido ina teegi wariya allah ana isku baaye waa bar isdildilay soo aduguna muran lama sarsan nabiga muslimaan ku soo kugu yaade bal waya isdildilayne waa isdildilay ma ta chug ma isdildilay dhaanta ma leedahay si aqtaba dadba ma tiidin horta ma maqaysaa aniga sayimaad yeedin ana arinkan dhamaynaya sida ay ku dhamaanaysan ilaahay ba khayr ka dhigay ninkana weyn sarki doona waan ku bixin doona waad fahantay soomaa waanad guri gali doonta waxaan kugu dareyna dahaban kugu dareyna fardaan kugu dareyna waxaan ku caasadan igu soo samaynaysaa aanu u darmeysaa waan kugu dareynaa ma aanu arko sheekada saaran waan ku annaga nimaba aragtide macal hata waxaan kugu shubayaan kulay dahban kugu tala galay fardaan kugu tala galay waxaan ku nili wixina la raacin jiray oo dhamaan ku raacinna maqal meysa hata maqal meysa hadaan maqal aan ninkaasi muqmar halka igu yimay gurigeygii ugu dhaxmay la hadlay la sheegsanay ay raaci laha ee laga sharaf badan ku soo diray ninka aan idin soo diray sidii reerkina sharaf kaaga tun soo li tirugu jibisay sunug nin waalayay de kaligii soo socdo hay inoo yimay aan tolay wax waa dhaqan ninku ma waxaan fahmayo wax isla kaliba aan tan la doonta ay isleeyay way he weyn doonayna arinka weyn dhamaynayna odaygaana la hadlaya waa fahantay soo ma way saama ku biicabta way way yes ngon onu dibe safarki imka abin la gaaraya oo dhaway ka insha Allah khair ku dhaw waar yaade taro ya asmaa ino yiri war kaale he wakii abaa haa de waxay wakii abaa abaa duuno gi waxay wakii haya he way tagra war bal kaale war mid caadi heen islaantooda ugu warabkay nagu sameeyay war nin weyn mar odaga u tagna odaga soo calaad maanto war yaa war yaa ayaa haabo waraabey war khayray war wariyaa ha waraabe xagaad wariyaa meer walba baa wakadi hay hudheel walba waxa leh hudheel kan jooga ma xadiga baad saab laa beheede ha yaay ba maanta ii ka keenay ha waraabe heede ha inaan ku arkaabaan doonaay hay hooyo nasibay waxay u sheegtay hay horta hooyo soo ismaydaan ha waa saragna hooyo qalad bay ismaysan luutay warta hooyo nasibay waxay u sheegtay hay aabe xagaad ka timi bal waran waraabe ma karaahiya shaqaysanaysa tayb ma imanaa bukrahi baan u shaqaysanayaa oo hadaan maxaa maanta la weydiinay islaantuna sabay waxay ugu sheegtay haa maxaa siya waxba si ii ma jiraa haye sax gartay maaha haye hawl baan waday hawl baan magaalada u yimid ninkaasa ila waday haye tii wasaa wariyaa haa horta ayuu waxaas waa xara waal ma maqasho haa ninkaana aad dhalay soo maaha haa imi ma maqlay markaa ka marayna wuxuu ahaa haa wuxuu guuri waxa ku laa oo waa baahay haye inuu leexiyo haddana uu yara diidan maxba ma diidanayna wariyaha ma ila inkaar ku dhacday ba duulisa tamaa anuu karta xaqfulaya yaa way kugu dhacaysaa dadan oo inkaarta waxa ugu inkaaraa war maxaad war hooyadaana maal dhawayto way ka cabanaysaa haye ana waadiga la hayaa wakii abaa war waxaas wax suurtagal ah ba ma haye fowdi abu yaa inkaar kugu dhic haye
كراهية والدك هكا شغيت هاي نوع عن باتا هاي أنا وش دكم مودي هاي أبا يان كراهية كو قول لعيني واحد ياسا وار والدك أديع ها هدا فعل هدف أروح أدي بهالله. أباها عنوفتي سيبا تساولا حدثا واريا حولا بادون كريركي وكسمي بلا باها يدارتاولا لديك ورئيه ودي قو حي بادون أدنا الشاه يشوب تاسديه سينفتي قجر يلين وانيا واحبو قدي الشيقة وارنك وحبا نوشي قلو قبوتش نفت على قرحة اتني وفلع عن كبح النار بلا بادن بماهي وارواكو دايري تاك واروحا ينا لسوا دولنا يانت الله يرحمه قرأ كل نيو. قرأ عياه الله. صيد ما. يدوي. الله ما يعرف سنس كيول ولا قدر أنا أكون ساقر عليك ويا. كم كير ما كقبان يا مين. هلاو. إيه. وش ساحة هذا هذا. هذا في عنتها. وش هذا ذي يوقف بدوه. ورمى أهوني عيرس كقرن منو سميو في المامون في لان كلو. اللي قمت للمياه. ما يخليه دماغي. بقى واسين شبيه راعي. لكن انت هلا هلاوني كم بقنا ينحكو ترى ذا بقنا تسك صار. هاي. هلا عدنا سلامي. هاي وقف سلامي أنا قلنا ورا سال سنا بلا هاي. سوي نبلا. نمر ميو. سه هاي نبلا. وانو نمر هذا. وار نمر هالنورنا بحب بلانا نوشك. وحب بلانا. أنت واحد شري. إنهم كأن الله هنبان الله الله. بعد تعرف كم ولا جيران كمان تروى ولا ما ينيا. هاي. تعرف كني قول وين نمر هذا. هاي قاسين بالقشن هذا ما نين إلى يب هذا ما نمرنا هذا يعني عندك هذا هو قار هاي أربع نفر كار راعي وريا ها قتال خايم من السوق شو نقول مارفا ها قرت يجود بيسمى قرث ها ما أنت عاتم ما أنت في يجود بيسمى هلا ما دوري تل قاسين فرسان ما نمرني قولوا فلوي نبي إذا أرمي إذا رأبتني أرمي استوى فلوي وحاس اللي ترباك عاد ميدهر عن حملي إذا درتين أوي من وقت وحين نقول عين وري من ما نسوا قلت بس منه أضغوا اللعنة عاقي سلي من وقت هدين تقنالي ها اللي تربوستي لكن ملك هرمك وإذا كتبي إنا صنغ النابة هدا حواح كلام يستي ما قررت وشي كذا نيو أنا مدوك وهي
وحول بي وحول كوعين نوك هريا كان الصوت خير واه سوفرس هذا وان دوم كبو انت سوفرس هلكن سوفرس انا كرسي دول هيا كبو دتعال كو كغري ابو سوسع سوسع كرسي دول ورالو واسكور هي ور ورا في انت والله خير ويلقي ما تيل اسكو هلي فرصه اي عاد وا في شيكيسن سمعني ها الحمد لله يا وفي عنا واد القول ورالي تيم سعوني انتي خمتي يا بس قعد ورا راح اسكعد سمها ها هي حرا يقول والله الحمد لله سات هذو والله بقول لك بقول نبعد شغله ورا هي هي ما شاء الله ها هلكنا فديو ها هلكنا فديو غور ما كنت غور ما كنت ها غور ان كيمو اوديك سوكو صفصح اوديك ما كصبحصد ما كصبحصد لا انا كبر بري هدر سو قلب والله هذا بس يا كل شيء وتركينا تشوف انا شفت انا في الفلسطين منو قال ها انا اقول لك حالي تعال مقامين قبل وحي دارني هستي عرل اي اي دارني وهي والله ما عبد بانه لا عي عبد بانه ادوم بان كان فكري سو رضادي برك سي لان غرين سي برك سو لان غرين سي قبل كي كوبا شاشه هم بسايق قبسط ما حدوت فليبات هذول ما عرفت والله لتر حمري دراطه اي لكن هورا كتبنا كدعي مثل بعض من وجه كركرن حد كفرت هميك خاخ بدي مسار راسك ها وش قد لالس وش قال العربي فريد بات فريد بان ها انا كيف بكون بقيم كترو اه ما كرسي بقول لها بسم الله وبركاته يا وراد اينو اوم سبيشال روح كوتام بس هاو بخيو ها هوتيل وين مش تسو راسك وريا انا توسفه هنيو ولا عارف في عنتي خير واسيتها خير واني هذا ما أنت يعني عارف كل شيء ها كولي ها إني أنت نفسي ما كنت رسين وين ها كولي ها يا أبت السعودي أنا شو قدر راح على أنا ها هذا ما أنت دكتور ما يحد وكني ها إلى الرومانتي شو وقف نحرس بريتوين أنت قهان يوم الرومانتي قول لي من محيط إلى واحد لقيت يلا لقيت يا لوك تماها وش ما قلت يعني خبر لونها كوهيني ها ما بدل رومانتي كتير ها أنت قهان يوم أروح ده إيه راح هلكن ماها ها طحايو هلكن لاحظه ها ها يرجع ها ها شوي بدل دي ها ها برضينا نمر نمر برضو ها أيوة نمر برضو صاحب كي واللي يب اللي يطلع يوم طالب تطور سام لابتين اللي بيجي دكتور عرفت شو هو شو بدل لهم قال لا هنا كذي يعني والله اسكت قرع فول فول حبيبي فول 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 ها مسار انت مسار انا دع دع وحا القبصين السوق ها هرنا قبصو ميلا كدعي امك اين ولي بوحا الوه هرنعي مركا امك سار الصنوع حتى وحا كوكيني فيوري هبيك قولك بلوغا فيوري ها فيوري كوكيني فيوري محا دع وح وح ها وحا وح وانا قام ها ها صلا حماها ها ها يرب يجوا واحد كيا لام بلاستيك أو بوش لا كي كان وابر وابر صح وابر ها بس كعيب أنا كمان أقول لك ها الله يبي لا تلبس حرامي حرام أذكر نقص حرامي بوش مرق عيال كتير بوش مرق عيال كتير مثله يمكن حب جيني ميلا ساس تجلس تدين تحكم في سكوت وارم الحنو دعيا يا ما الحنو دعيا والله شو تلين شو بات شو رأيت كتير ما تكتير ما تقول من برد قصير يا كم كم كذا كارا كارا كش تبني كارا كش تبني كارا كش تبني رح ها بسم الله وحاس وهرعي لوف نبل ما حد ولا يصدق انك قلتو يا تل بها لد ما يبقى حبك وكا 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 يلا اه وان بقيك قوم اي هي اللي عفوا فيك اي هي روح وان بنت انا استاهل والله ورنت ورنت هذا مين مركي جيب مركي جيب انا شغل مزح زي ما راح اقول مركي جيب انا قاعد مرمي ميل مسستيني هذا انا كوتشل يا رمت هي بعلو كوبي تين وكاكوس لين لمك هي بس اي حق انه واحد قولي يبقى تاسك الشبريا يا يا راهو يا بالاير ما كدعينا كون عاي واحد والله لا بلاك نكوي بالبال هاكو واه هذا يبقى مل مر باتي وحا وحا لوو تلغري عيالي يدغو انا وحا دسا سبلاي مغا بس عف كرتن لا والله والله يمكن سبا قصل قصل ها يورج يورج امك راحت راحت ها امك هي سوا ها يورج حق تو بتالي مين تو سيريزا ها
أنا ما دوخة لكن يا بيك دوخة ها أنا قاوي يا بره دوخة سنتي قو بروح أسي ووري يعني يالكن يوم هو سارة بركة كوري أنا ما أنا هل كان هو تكمل دوخة والله بركة راح أنا ودريبي لك ودريبي السواء حاول دريبي بس وعاد يبوري إذا دريبي شوات كسرية محل كسمسة هذا دريبي سرح هذا دريبي وريه جدوكا فريد بتي يا فريد سما بارك سو دين داس بوفا فلا اد ان هاس تيوري تشتي سوق و اي محا هي شايلي هليو اي هاني الا عيسى مري ما هاي بيني وي هاي وماك ما هي وان هوبا هاكا بقوا ما قوا قلبي قيلد يغير سي دشك لخد يغير سبا قوا ما هاكا قلبي اه تشك تشك ودغي ودغي وراني هاكا اه زون تمر تي على فلاني تو انا انا فلوس معي بس كيغي لكن ها انا مره هذا بقول لك قوتني